اے پار تساں کوٹھی تکو، تے کوٹھی تکی تے تساں روڈ وی پچھانو کہ اے کوٹھی کتھے آ تے اور روڈ کیڑی ہے۔ اس نی حالت تے تساں تکی تے پتہ لگی گیا ہوسی کہ اے روڈ جیڑی ہے نا جی، او تیار ہوئی رہی ہے۔ تے اس ویلے جے میں کھلتا واں جی، او ٹھاڑے نے مقام کھلتا واں۔ تے وچوں اے لنگھی رہی ہے جی کارپٹ روڈ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اتھا جا ویو لگی رہیا جی، او بہت ہی خوبصورت لگی رہیا۔ جتھا خوبصورت گھر ہون، پھر اتھا خوبصورت روڈ تاں بننی ہے نا جی۔ روڈ کیا بنتی ہے جی؟ روڈ جیڑی بنتی ہے جی، او دراص ہی بنتی ہے۔ اساں خوش ہوئے ساں کہ روڈ بنتی ہے، چلو ڈڈیال سفر کریے اساں۔ اتھا تاں ماڑا کھادا پیتا پہلے ہی ہضم ہوئی گیا، تاں ہن کچھ اندر رہیا کونی کہ میں ہن اگے اگے جائی سکاں۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت پھر حاضر ہاں اک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے جو میں موجود ہاں جی، او موجود ہاں رٹا نے مقام پر۔ بیک سائیڈ تساں تکنے ہوسو، تساں کی نظر اچھنی ہوسی جی روڈ۔ اے پار تساں کوٹھی تکو، تے کوٹھی تکی تے تساں روڈ وی پچھانو کہ اے کوٹھی کتھے آ تے اور روڈ کیڑی ہے۔ جی بالکل، تساں تکی تے پچھانی تے گئے ہی ہوسو کہ اے روڈ کیڑی ہے جی۔ اے جی روڈ جانی ہے جی، اے دنگلی آلی سائیڈ جانی ہے، تے ادھروں ہی نال ہی اے روڈ نکلنی ہے جی۔ کیڑی سائیڈ؟ ٹھارے آلی سائیڈ، یعنی کہ اج اساں موجود ہاں جی ٹھارا ڈڈیال روڈ پر۔ اس نی حالت تساں تکی تے پتہ لگی گیا ہوسی کہ اے روڈ جیڑی ہے نا جی، او تیار ہوئی رہی ہے۔ اے جی تیار جا ہوئی نا، او کچی تیار ہوئی ہے، باقی اگے جلساں تاں پھر پتہ لگسی ہے کہ روڈ نی صورت حال جیڑی ہے جی، او کیسی ہے۔ اس جگہ جیڑی ہے جی، روڈ نی صورت حال او تے بہت ہی خراب ہے، یعنی کہ اتھا جی روڈ ہے جو ساری ہی کچی ہے۔ تے اے پار تساں تکنے ہوسو، تساں کی اتھا نظر اچھنا ہوسی جی حاجی عبدالعزیز ٹھارا عزیز۔ تے باقی اے پار جی روڈ ہے جی، اے رٹا سوں اگے جائی رہی ہے دنگلی آلی سائیڈ، او پار ہی سنڈل چوک ہے جی۔ اے عوام جی جائی رہی ہے جی اگے دنگلی سرکھی آلی سائیڈ جائی رہی ہے۔ تے اساں جیڑے جاساں جی اگے ٹھارے آلی سائیڈ، ڈڈیال آلی سائیڈ جاساں۔ جی ماڑے دوستو، فائنلی اساں اس روڈ پر سفر شروع کری گھندا جی۔ تے روڈ نی اساں صورت حال چیک کری گھنو۔ اتھا تے روڈ اساں کی کوئی بنتی ہوئی نظر تے کونی اچھنی رہی ہے۔ فی الحال اتھا بٹے ہی ہے، خاکہ شاکہ پیا ہوا ہے، بارش نی وجہ سے خاکہ جیڑا ہے جی، او وی نکلی گیا۔ تے باقی آ پاپے نا تروڑا جیڑا ہے جی، او وی لینا شروع ہوئی گیا انہاں اس روڈ نی وجہ سوں۔ اور اس روڈ پر جیڑے جمپ ہیں جی، انہاں نی وجہ سوں۔ ذرا جمپ لانے نا، تروڑا لایا، تے تروڑے کی جیڑی گنڈ ماری نا جی، او گنڈ کھل جانی ہے۔ باقی تساں تکنے ہوسو جی، مکان اتھا تیار ہوئی رہی ہے، کوٹھی تیار ہوئی ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہوئی رہی ہے۔ اجے تو پلستر ہی ہوئی ہے، تے باقی اجے اس طرح کم رہ گیا ہے۔ تے باقی میں اگے روڈا پر تکاں اتھا کیاں کہ بٹے جیڑے ہے جی، او اکھڑے ہوئے۔ اے نہ ہوئے کسے بٹے پر چڑھی جائے تے ماڑا کم ہو جائے، تے میں سدھا جائی تے انہاں بیک نہیں بڑ جاواں۔ تے باقی تساں کی روڈ نظر اچھنی ہوسی جدھر اگے جائی رہی چوہدری محمد سائیں خان۔ اے ہن پتہ نہیں کتھا تک جانی ہے، اے ظاہر ہے ادھر بندہ جائے تے پھر ہی پتہ لگسی ہے کہ کتھا تک جانی ہے۔ تے روڈ جیڑی ایسی ہے جی، او پکی سی ہے، کچی نہیں سی ہے۔ باقی اساں کی اتھے ہی روڈ پر اک دربار نظر آئی ہے جی، او دربار چیک کرنے آں، کس نی ہے، اے آلی دربار ہے جی۔ اس نے اندر جلنے آں، چیک کرنے آں کہ دربار کس نی ہے۔ تے باقی آ نال ہی تساں تکنے ہوسو، تساں کی اتھے نظر اچھنا ہوسی ہے جی چھوٹا سا قبرستان جی۔ اسی کچھ پکیاں قبراں ہیاں تے کچھ کچیاں قبراں ہیاں۔ تے باقی تساں تکنے ہوسو عوام کسا جائی رہی ہے کچی روڈ ہے پر۔ تے اتھا تکنے آں جی کس نی ہے۔ اے کوئی بیٹھک شریف ہے جی، سید جیون بادشاہ۔ اے جیون بادشاہ او ہے جیڑے موہار روڈے پر جنہاں نی دربار ہے، اتھا تساں تکی وی ہوسی ہے، اس نی کافی ویڈیو وغیرہ وی لگیاں ہوئیاں۔ باقی تساں تکو جی ویو، ویو اتھا تساں جیڑا نظر آئی رہیا ہوسی، سارا جنگل آلا نظر آئی رہیا ہوسی ہے۔ اے اک کمرہ اتھا کوئی بنی رہیا سی ہے، اے وی ہن ٹٹھا ہوا۔ تے باقی او پچھے تساں تکو اتھا تساں کی نظر اچھنی ہے جی کنک، تے کنکا وچ سریاں۔ اس سائیڈ جیڑی آبادی ہے نا جی، او نہ ہونے نے برابر ہے، اکا دکا کوئی گھر ہے جے ہے وی ہے۔ باقی جیڑا ٹھارا مین ہے نا جی، او اگے اساں کی جا جانا پینا نا، اتھا جانا پینا۔ تے باقی اتھا اساں کی تتر نظر آیا، تتر جیڑا ہے نا جی، او وچ بڑی گیا۔ مین کہ اس جنگلے وچ جنگلی تتر وی آئے، بندہ اگر کوئی رکھنا چاہے تاں اتھوں او کھڑی سکنا، اجے سیزن انہاں نا کونی ہے، انٹے وچ اسے دیسن نا، تاں پھر تساں کی ملی سکنے جی اتھوں۔ باقی تساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ٹھارا نا۔ تساں تکنے سو سائیڈاں تساں کی نظر اچھنی ہوسی جی، اتھے پئی وی ہے سفیدی، جیڑی روڈ بنسی نا جی، او اتھے تکڑی بنسی ہے، اس تو اگے نہیں بنن کی ہے۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ تے باقی اے اتھوں جیڑا ہے جی، تھوڑی موٹر سائیکل کی ریس رکھنی پیسی ہے، کیونکہ چڑھائی ہے، چڑھائی پر موٹر سائیکل کی زور مرواؤ تے پھر موٹر سائیکل اپر چڑھنا ہے، تے ویسے نہیں چڑھنا ہے جی۔ لو جی، تساں تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت یو کے آلیاں نا کار۔ تے باقی اے پاپے بیٹھے ہوئے نے روڈے وچ، روڈ نا کم کر رہے ہیں۔ پھاکا شاکا پٹی رہے۔ یعنی کہ روڈ نا کم جیہڑا ہے جی، او اجے ہوئی رہیا، مکیا نہیں ہے، یعنی کہ ٹھپ نہیں ہویا۔ باقی کیا جلنے آں، چیک کرنے آں، واقعی کم جاری ہے جی، کونی۔ باقی او پار پر ڈھکی نے تساں تکو جی، یو کے آلیاں نا کہار، ماشاءاللہ بہت ہی خوبصورت کہار۔ میں نا اس ٹاٹے دا بندہ پورا ڈڈیال تکی سکنا جی۔ اتھوں جیہڑی روڈ ہے نا جی، ساری پٹن گئی ہے، کیونکہ انہاں روڈ جیہڑی مندری کیتی ہے، او روڈ جیہڑی ایسی جی، او اچی سی ہے۔ تساں تکنے سو سائیڈاں تساں کی نظر آئی رہیا ہوسی کہ اتھوں جیہڑا ہے جی، سارا کچھ نا پٹیا ہے ملبہ۔ تے باقی اساں ہن اگے آئے آں تے اے تساں تکو تے تساں کی اتھے نظر اچھیاں جی مشیناں لک بانے آلیاں۔ فی الحال تے ٹھڈیاں ہوئیاں، گرم نہیں ہوئیاں۔ اس جگہ تے روڈ بنتی ہے جی، اے تے بھائی پانی آیا، کیا آیا، اتھوں سارا کچھ پٹن گیا۔ تے باقی اے جگہ تساں تکو ماشاءاللہ، ماشاءاللہ، روڈ اتھا جیہڑی بنتی نا جی، او ٹھیک بنتی ہے۔ گڈیاں دو آسانی نال لنگھی جانیاں، اتھوں عوام نٹھی وی جانی نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے چنگا ہوئی گیا، اس ایریے جیہڑی روڈ بنی رہی جی، او کارپیٹ بنی رہی ہے، تاکہ عوام جیہڑی ہے جی، او نسو نس جائے تے بریکاں اس نیاں نہ لگن۔ ماشاءاللہ، تساں تکو نال ہی ٹھاڑے آلیاں نے کہار، بہت ہی خوبصورت کہار۔ اے جیہڑا انہاں کم شروع کیتا جی، اے ٹھاڑے سوں شروع کیتا ہے۔ اے ہن اساں اگے جاساں تاں پھر پتہ اساں کی لگسی ہے کہ روڈ بنتی کتنی ہے۔ باقی تساں تکنے جی ٹھاڑے آلیاں نا ویو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو۔ اے تساں تکنے سو ساڑے پاپے وی جائی رہے جی، جیہڑے اساں کی اتھا ملے سن جی۔ اے ڈھوک ہے جی الحاج مہربان، ٹھاڑا نکا، یعنی کہ نکے آلیاں نے کہار ہے جی۔ جی ماڑے دوستو، فائنلی میں لتھا ہاں جی موٹر سائیکل پر، تو اس ویلے ہو گیا ہاں جی پیدل۔ تے اے ویکھی کنو تساں ٹھاڑے آلیاں نی بن، تے نال ہی او پار جیہڑیاں ہیں جی، او آئیاں بتکاں، تے بتکاں وی تری رہیاں، پانیاں وچ انجوائے کری رہیاں۔ تے اس ویلے جے میں کھلتا ہاں جی، او ٹھاڑے نے مقام کھلتا ہاں اور کارپٹ روڈا پہ کھلتا ہاں، تاکہ ماڑے پیر جیہڑے ہیں جی، او خراب نہ ہوئی جان۔ بنی نال ہی ماشاءاللہ بہت ہی خوبصورت گراں، تے وچوں اے لنگھی رہی ہے جی کارپٹ روڈ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اتھا جا ویو لگی رہیا جی، او بہت ہی خوبصورت لگی رہیا۔ جتھا خوبصورت کہار ہون، پھر اتھا خوبصورت روڈ تاں بننی ہے جی۔ او پہاڑی تساں تکو، تساں کی اتھا نظر اچھنی جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی تیار ہوئی رہی ہے، اجا صرف اس نی چنائی ہوئی ہے۔ باقی اجا اس نا کم نہیں ہویا، جسا باقی کم اس نا ہوسی نا، تے پھر اس نی جیہڑی چمک نکلسی نا جی، او تکنے آلی نکلسی ہے، تے بڑے بڑے دوروں لوگ اتھا ایسن نا اسی کی تکنے واسطے۔ تے باقی اتھا تساں تکنے ہوسو جی، کافی انہاں اتھا کیتی ہے بھرائی۔ مین کہ اے جیہڑی جگہ ایسی نا جی، او مندری سی ہے، تے انہاں اے اچی کیتی ہے، کیونکہ ادھر جیہڑی روڈ لگی سی نا جی، او وی اچی لگی سی۔ تے ادھر وی جیہڑی لگی سی نا جی، او اچی لگی سی ہے۔ تے پھر انہاں اے کیتا کہ اس جگہ جیہڑے جی، او بھرائی کیتی ہے، تاکہ ڈھلائی تے چڑھائی جیہڑی ہے نا جی، او گھٹی جائے اور لیول ہوئی جائے روڈ۔ باقی اے کہ تساں تکنے ہوسو، تساں کی اتھا نظر اچھنا ہوسی ہے سوراخ، مین کہ اتھا انہاں بنائی ہے پلی، اپروں آئی رہیا گرائیں نا پانی۔ ذرا پھر پانی جیہڑا جانا جی، او بنی وچ جانا، تاں پلی انہاں جیہڑی دتی نا جی، او صحیح جگہ دتی ہے، کوئی کسے نی باڑی نہیں خراب ہونی، کوئی کسے نی جگہ نہیں خراب ہونی ہے۔ تاں اے تساں تکو اے جیہڑی پلی بنتی نا جی، اے اتھا نویں بنتی ہے، سیمنٹ سوں تساں پتہ لگی گیا سی کنکریٹ سوں کہ اتھا پلی جیہڑی بنتی جی، واقعی نویں بنتی ہے۔ اتھوں انہاں ڈک لائی اوڑیا تاکہ پانی اتھوں اگے نہ جائے۔ تاں اے دا ہے پلی، تاں اتھوں پانی کراس ہوئی تے پار لگا جائے۔ اے تساں تکنے سو نیچے تساں کی مٹی شٹی نظر آئی رہی ہوسی، پچھلے دن ہوئی سی بارش۔ تاں نال جیہڑی مٹی اچھنی سی نا، تاں او مٹی اتھا کھلی گئی، تاں باقی پانی جیہڑا ہے جو فلٹر ہوئی نا، تاں پار چلا گیا۔ تاں باقی تساں تکو جی بہت ہی پرانا بوڑ نا بوٹا بنی نے کنارے۔ اکثر تساں بوڑاں نے بوٹے تکے ہوسن جی، جیہڑے بنیاں نے کنارے لائے جانے، تاکہ اتھا کوئی مال ڈنگر اچھے، کوئی مسافر اچھے، تے اگر اس آرام وغیرہ کرنا ہے تاں او انہاں بوڑاں نے بوٹے نی چھاواں بہی نا تاں آرام کری نا۔ تے اتھا اگے جیہڑا جی روڈ کون بنتی ہے، ٹھاڑا 1 کلومیٹر، ڈگاٹ 6 کلومیٹر۔ اتھا ہن بٹے ہی، اتھا تاں خاکہ وی بن پیا، اتھا بٹے جیہڑے پے ہوئے جی، اے دوئے پے ہوئے بھرائی آلے۔ واہ جی واہ، اتھا تے جم تے کھادا پیتا سارا ہضم ہی ہے۔ تے اے پار تساں کی نظر اچھنی ہوسی ہے جی، ٹھاڑے آلیاں نی دربار۔ اے ماشاءاللہ تکو خوبصورت کہار، خوبصورت گھر، نال ہی خوبصورت دربار۔ دربار اور مسجد ماڑے خیال دوئے، ایک سائیڈ مسجد ہے ادھر، تے ادھر اگے دربار ہے، نال ہی ہے چھوٹا سا قبرستان ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٹھاڑے آلیاں نی کیا ہی بات ہے جی۔ تے اے جیہڑی دربار ہے جی، اے بابا بدلی سرکار ٹھاڑا یعنی کہ اے تساں تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت دربار۔ دربار سوں اساں نکلی تاں تھوڑے جے اگے آئے آں۔ تاں اے تساں کی کچھ گھر اتھا نظر آئی رہے ہوسن، چھوٹی جی سی ڈھوک نظر آئی رہی ہوسی۔ اس ڈھوکے سوں ادھر پھرو ہے تاں اے پار تساں کی نظر اچھنا جی اتھا بازار، ٹھاڑا بازار۔ ٹھاڑے بازار چ جیہڑی روڈ ہے جی، او سٹل اسے طرح ہی ہے، کچی ہے، پکی نہیں ہوئی ہے۔ مین کہ اتھا روڈ نہیں بنتی ہے جی، اتھا وی جمپ ہی ہے۔ تے اتھا جیہڑے بٹے پے ہوئے نا جی، او وی بھرائی آلے پے ہوئے نے، دوسرے نہیں پے ہوئے نے۔ تے روڈ جیہڑی بنتی جی، او بالکل تھوڑی سی بنتی ہے۔ اکثریت اتھا دکاناں جیہڑیاں نا جی، او تے بند ہی ہیں۔ تے او پار جیہڑے بٹے پے ہوئے نا جی، اے روڈے آلے پے ہوئے۔ جی ماڑے دوستو، اس ویلے میں جا موجود ہاں جی، او ٹھاڑے بازار چ ہی موجود ہاں۔ تساں تکی سکنے جی ٹھاڑے بازار نا ویو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی۔ ادھیاں دکاناں جیہڑیاں ہیں جی، او تے بند ہیاں، اکی دکی اتھے اساں کی دکان کھلی ہوئی نظر اچھنی پئی ہے۔ تے روڈ جیہڑی ہے نا جی، او تے بالکل خراب ہے۔ اے اساں کی اس نا کوئی ملبہ شلبہ نظر اچھنا ہے، جیہڑا اتھوں انہاں پٹیا ہے، جیہڑیاں جگہ اچیاں سن، او پٹیاں ہوئے نے۔ تے باقی او پار تساں تکو بہت ہی پرانا امبے نا بوٹا۔ روڈ جیہڑی بنتی نا جی، او صرف تھوڑی جی بنتی ہے، او ماڑے خیال ادھا کلومیٹر وی نہیں ہے۔ او ماڑے خیال 300 میٹر ہوسی یا 200 میٹر ہوسی۔ باقی اے روڈ اتھوں جانی نے اگے ڈگاڑ آلی سائیڈ، باقی اے جیہڑی ہے جی روڈ اے اگے جانی ہے ٹھاڑے گرائیں چ۔ تے باقی اساں کی کچھ سامان وغیرہ نظر آئی رہیا ہوسی روڈا نا جی، اتھا پیا ہوا اسے طرح ہی۔ جیہڑا روڈا وچ بالکل سٹیا ہی کرنے، ذرا روڈا سٹنے تے روڈ کی کرنا جی لیول۔ تے اے جا ملبہ کھڑسن، اے اگے ڈگاڑ وغیرہ آلی سائیڈ کھڑسن، اتھا جا پچھے ہے جی، اتھا تھوڑی انہاں باہی ہے۔ تے ادھروں صاف مکمل کری تے فر ادھر اگے آنسن ہے۔ تے او کافی دیہاڑیاں سوں بند ہی ہے، تے ماڑے خیال ہفتہ ہوئی گیا کہ بند ہے۔ باقی ذرا بارش لگی گئی سی، تے ہن تکو ہے کہ سسٹم کیا ہونا ہے۔ تے اساں کی اتھا بہت ہی پیارے پاپا ہور لبھی گئے، جیہڑے پہلے لگے موٹر سائیکل ہی سیٹ کری رہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ پاک۔ کیا کری رہے ہیں؟ بیٹھو نا، بس کمے شمے۔ کم سا لگے ہو، سویں پیو نا، سویں کدھر نہ سمجھو، کیا نیا؟ کم کرنے ہیں جی، مکائی کنانا۔ پاپے نے ہیلپ کراسو تے جلدی مکی جاسی نا۔ پتہ ہے۔ ظاہر ہے۔ اور سناؤ؟ اللہ پاک کا شکر۔ کیا ناں ہے؟ ماڑا ناں ہے قاسم۔ تساں نا جی؟ محمد عثمان۔ تساں نا جی؟ محمد عقیل۔ اور سناؤ؟ اللہ پاک نے۔ کتنا ٹائم ہوئی گیا دکان رکھیا اتھے؟ اتھے میں ہوئی گئے 6 مہینے۔ 6 مہینے؟ ہاں جی۔ نویں نویں ہو؟ ہاں، نویں نویں۔ تے ویسے اتھے ہی رہائش ہے؟ ہاں، اتھے کلجور۔ کلجور، نیڑے ہی ہے۔ 18 کلجور۔ ٹھیک ہوئی گیا۔ کم کاج کیسا جی رہیا؟ اللہ کا شکر، ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ہاں۔ عوام اچھنی ہے؟ اچھنی ہے۔ ایک ادھ اچھنی ہے، زیادہ اچھنی ہے؟ ٹھیک ہے۔ ہن تاں ویسے تساں میں نا پنچراں نی دکان رکھی نا تاں۔ میں نظام چلا رہا۔ نظام تے ذرا چلسی ہے، دکان رکھی ہے تساں۔ دو مشیناں ٹیاں باہر پہ ہیں۔ پنچر بھی لانے ہیں۔ پنچر بھی لانے ہو؟ کتنے پنچر آئی جانے دیہاڑی چ؟ کوئی نہیں، ایڈے خاص کوئی نہیں پنچر۔ روڈ سپیشل تساں دتی ہے پنچراں والے، تاں پھر بھی پنچر کوئی نہیں اچھنے؟ ہور بھی آئے نے نا، ہے کو پار ہے، ادھر پار بھی ہے۔ اچھا، سوہنی سینٹر ہی آئی جانی۔ ہاں جی، سینٹر ہی جانی۔ سائیڈاں والے ماری جانے بازی۔ ہاں۔ واہ جی واہ، تو باقی روڈ بننی پئی ہے۔ ہاں۔ انشاءاللہ۔ مکمل ہو جاسی ہے۔ ہاں۔ وہی زیادہ چنگی آ رہی ہے، مشکل ہی ہے اتنی جلدی ہے۔ چلو، کچھ نہ کچھ تو بھائی بنتی ہے، اساں کی تو فائدہ ہویا ہوسی نا پانی۔ ہاں، اساں کی تو فائدہ ہے۔ اساں تو ادھر جانے ساں شارٹ کٹ۔ جی ہاں۔ اے میں پار بیٹھا ہویا ساں، او بینچا پر سپیشل اسا بنیا لایا سی کہ عوام اتھوں جیڑی گزرا ہے جی، او اتھا بہ، تے پاپے نے آواز ماری ہے، تے پھر میں انہاں کول آئی گیا، میں ہن چلو ملی جلاں انہاں، تے ماڑی گل ہے۔ روڈ کیا بنتی ہے جی، روڈ جیڑی بنتی ہے جی، او رات ہی بنتی ہے، اساں خوش ہوئے ساں کہ روڈ بنتی ہے، چلو ڈگار سفر کریے اساں۔ پر حالات کون دسنے کہ اگے سفر ہوسی ہے، ماڑی مرضی ہے ہن اتھے مڑی جلاں پچھے، اگے نہ جاواں، کیونکہ اگے جیڑا جی اہلی صورت حال ہے، اہلی۔ اتھا تو ماں کھادا پیتا پہلے ہی ہضم ہوئی گیا، تو ہن کچھ اندر رہیا کونی کہ میں ہن اگے اگے جائی سکاں۔ ماڑی مرضی ہے اتھے ہی ہن پچھے مڑی جلاں، کیونکہ ہن اگے نہیں ہمت کونی ماڑے کول۔ تے پار تساں تکنے ہوسو بکلین لگی ہوئی ہے، نال ہی ٹرالی کھلتی ہے، بٹے شٹے سٹی رہے جی اس نے اندر۔ اے جیڑے بٹے سٹی رہے نا، اے روڈے آلے سٹی رہے، دوئے نہیں سٹی رہے۔ باقی او پار تساں تکو جی تساں کی علاقہ نظر آئی رہیا ہوسی ہے، چھوچ نا تے ڈگار نا۔ جی ماڑے دوستو، اج تساں ویڈیو تکی ہوسی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اج نی جیڑی ویڈیو ہے نا جی، او صرف روڈ پر سی ہے۔ تے اگے اساں کی کافی روڈاں وغیرہ نیاں ویڈیو چیک کرائیاں، تساں او پسند کیتیاں سن۔ میں چلو اس روڈاں نی تساں کی صورت حال چیک کرائی رہا، کیونکہ اس روڈاں نی میں کہتا صورت حال تساں کی چیک کون کرائی ہے۔ چلو جیڑی عوام اس روڈا پر چلنی ہے، پھرنی ہے، تے اسی پتہ لگی جاسی ہے کہ اس روڈا نی صورت حال کیا ہے۔ جیڑی شروع ہونی جی رٹے سوں چھوچ تکر، تے جیڑی بنتی نا جی او صرف 18 دے مقام بنتی ہے، او وی جیڑی بنتی نا جی او صرف تھوڑی جی بنتی ہے، 200 سوں 300 میٹر۔ تے اے جیڑی بناسن نا، اے اگے آنسن پہلے چوکے آلی سائیڈ، رٹے چوکے آلی سائیڈ، تے اتھوں کھڑسن ہے اگے۔ ایک دھیاڑا انہاں کوئی کم کیتا، تے اس تو بعد کم جیڑا ہے جو فی الحال بند ہے، وچ بارشاں پئی گیاں سن ترے چار دیہاڑے، تے او کم نہیں ہوئی سکیا۔ تے باقی ہن صفائی وغیرہ انہاں نے کیتی وی ہے۔ باقی ہن تکو ہے کہ اس پر دوبارہ کم جیڑا ہے جو او کدوں شروع ہونا ہے۔ تے باقی ڈڈیال وچ ہور وی کافی روڈاں جیڑیاں ہیں نا جی، جنہاں نا کم سٹارٹ ہے، ادھا کم ہویا، تے باقی ہن ایہا کم انہاں رہی گیا کہ اس پر کارپٹ بانی ہے یا کنکریٹ بانی ہے، جے کچھ وی انہاں کرنا ہے تاں او ہوسی ہے۔ کجھاں ایریاں وچ، کجھاں روڈاں وچ جیڑا ہے جی او مشیناں وغیرہ آئی وی گئیاں، تے بس ہن دیری ہے کس طرح کم شروع ہے تے پھر اسی کی کیتا جائے۔ تے باقی اج نی ویڈیو نے دوران اگر کسا قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف کریا۔ اس ویڈیو نال اجازت دیسو کہ تساں نی خدمت ہی اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے رہساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔